سرخط خبرهای مهم. رید نوبتی مهاجران بعد از یک جنجال تاجیکان و ازبک‌ها. تعیین مشاور اوید بر نقلیات طالبان در تاجیکستان و 13 نفر قمارباز را در خوجند بازداشتند. سلام بیننده‌های عزیز، امیدوارم خوبید. برنامه نویدی بامدادی رو با آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما میکنیم. امروز پنجشنبه 28 اوگوست. پس از یک زدوخورد عمومی مهاجران تاجیک و ازبک در یانینای سنت پتربورگ روز 26 اوگوست مقامات علیه مهاجران رید گذراندند. مقامات تفتیشاتی 3 تاجیکی از 22 تا 26 ساله را سرکردگان این زن و زنی نام بردند. در نواری که در شبکه‌های اجتماعی راه یافته است دیده می شود که مهاجران هنگام زن و زنی در برابر مشت و لغت از چوب هم استفاده کردند. به اطلاع سررئیست وزارت کارهای داخلی روسیه در سنت پتربورگ و ولایت لنینگراد، پلیس همه اشتراکچیان این زدوخورد گروهی را معین و بازداشت کرده است. گفته می شود ماموران حفظ حقوق هویت شرکتداران زن و زنی را معین کرده قانونی بودن کار و زندگی آنها را در روسیه می سنجند. فعلا به آنها از روی ماده افباشی پرونده جنایی آغاز شده است. در همین حال در پی رید مقامات 30 مهاجر از تاجیکستان و ازبکستان دستگیر و به شعبه پلیس برده شدند. مقامات گفتند نسبت به 14 نفر شهروند تاجیکستان و 9 شهروند ازبکستان برای ماده افباشی پرونده جنایی باز کردند. بحث و جنجال در بین مهاجران زیاد اتفاق می افتد. در اکثر موارد مهاجران را برای شرکت در زناشویی‌های گروهی از قلمرو روسیه میرانند. خبرگزاری ایرانی ایرف خبر داده است که وزارت نقلیات افغانستان مشاوران عاید بر نقلیات در تاجیکستان و ازبکستان، ایران و پاکستان و ترکمنستان را تعیین کرده است. به اطلاع این رسانه هدف از این اقدام برطرف نمودن مانع‌ها در ترانزیت و توسعه دسترسی افغانستان به بازارهای بین‌المللی است. وزارت نقلیات افغانستان گفته است که در سودای خارجی این کشور به خط‌سیرهای زمینی کشورهای همسایه وابستگی زیاد داشته به رشد همکاری منطقوی و دالان‌های تجارتی نیاز دارد. وظیفه مشاوران تعیین شده مساعدت به افزایش صادرات، سوداگردانی رسمیات ترانزیتی و توسعه امکانات کشور در ساحه نقلیات عبارت است گفته شده است در خبر. تعیین شدن مشاور عاید بر نقلیات در حالی است که نه تاجیکستان و ازبکستان و نه ترکمنستان و ایران حاکمیت گروه طالبان را رسما اعتراف نکردند. بنا به اطلاع آژانسی امور تاجیکستان از 2.7 میلیون اهالی قابل مهنت در کشور تنها 1.9% همچون بیکار ثبت نام شدند. اما بانک جهانی تعداد بیکاران را در کشور 11.5% نشان داده است. بیکاری یکی از مشکل‌های اساسی تاجیکستان به حساب می رود و امور رسمی در این باره همیشه بحث برانگیز بوده است. در ختلان که بزرگترین ولایت تاجیکستان از روی شمار اهالی است، بیکاری از موضوعهای نگران کننده گفته می شود. بعضی از زنان در این منطقه تلاش دارند با راه آموزاندن هنر به دختران مشکل بیکاری را تا جای کم کنند. همکاران ما با چند از این زنان صحبت کردند که آن را با هم می‌بینیم. بسیارتر زنهای خونشینه، زنهای خونشین، زنهایی که مثال خیلی میخواهند که صاحب یک کسب هنر باشن، میتونن در خانه هاشون اینم خیلی دکان ها بسازن، در خانه بشینن قالین بفن، در خانه خیلی گلدوسی میکنن. خیلی ای هم را بسیارتر ما همین قالین و قنادی و دوزندگی وی کردیم. خیلی با هم جوانان دخترانی مثال یوش میتیم که توصیه میتیم که بیاین کسب آموزن. در عرفیت گفتی چرا میگویند که همه چی را آب میبرد و هنر رو نه. خیلی هنر یاد گیرن، معلمه اینا همه شرایط هست، قالین بافی کنن. بیاین شخصا از من بپرسن که مثال این خیلی قلم بزنم چرا. من بسیار همی زنهای نمی دیده کرته چکن قلم زدگیم دختگیان مثال در تنشون میبینیم با من چند خرسان میشم. خب بیان یاد بگیرن مثال از ما چی نفهمیدگیشون بپرسن و مثال ایشون میتیمشون میفهمونیمشون. هنر یکون جای ویش نیسته. ممکن ای 60 درم زیاد، ای 60 درم زیاد هم خیلی همین دیپلم
گفتن همش هم دوزندگی خولین بوفی قنودی خی امی فقط خمون امی پل جمع کردیم رستیگا و اون مورا چی دادن امی استیپندیا دادن مرا اولیک دادن بعد زنکور دیپلم اخد مانم خیلی دستم سیستم می پرتفتم می پختم دوزندگی اینمی گلدوزیا بود گلدوزی بود خولین بوفی کمی شغلی اهولی هم خیلی وای دارنده ایسوبی چی وزارتی مهنت زنها خیلی نقص قبول کردن می اومدن همون ساعتایی که 3 ساعت میکنده 4 ساعت بود خولینور نکه انا میزنکوی امی ده بفتگیم از وقتی که امی در امی قشلوق زندگی میکنم با چی امی معلمه امی چی تشکیل شد چی را مثال برای زنهای خونشین مهیا کردن شرایط رو هنر اینا قولین بافته مثال با کرتا پورا میکنیم با ما خدم شخصا همه شاهدم کرتا قلم چکن میزنم توقیو همه محصولاتی دستی مای قلم میزنم میگوزم میدوختم خدمم خیلی شوق دوزندگی و مثال چی داشتم خیلی میدوزیم میایم اینجا معلمه را چی میکنیم با یوری میرسونه جای نفهمیده را رئیست وزارت کار داخلی در ولایت سوغد از آشکار شدن قمارخانه در یک منزل استقامتی در شهر خوجند و بازداشت 13 قمارباز خبر داده است. به اطلاع منبع این گروه 13 نفره اصولی عنعنوی قماربازی با استفاده از قرطه را استفاده برده به بازی بردناک پولی مشغول بودند. کارمندان پلیس آنها را بازداشت و نسبت هر کدام آنها برای مشغول شدن به قماربازی پرونده حقوق بین‌المللی مأموری ترتیب داده به دادگاه روان کردند. بر اساس ماده 240 کدکس جنایی تاجیکستان تشکیل یا نگهداری قمارخانه یا کازینو در کشور منع است، اما در گذشته مقامات انتظامی بارها از بازداشت افرادی خبر دادند که به تشکیل قمارخانه گمان بر می‌شدند. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه ترین اخبار، گزارش های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. بخش یک روز تاریخ از مهمترین تحولات تاریخی برای امروز 28 آگوست خبر می‌دهد. 28 августи соли 865 зодрӯзи донишманди маъруф Закариёи Розӣ аст ки 59 сол умр дид ва аз муҳаққиқони маъруфи илмҳои тиб, кимиё, табиатшиносӣ буда 30 асараш то имрӯз боқӣ мондааст. Дар таърих ҳамчун шахси озодандеш ва ҳатто зидди хурофоти динӣ мондааст. муҳимтарин асарҳояш Китобулҳовӣ ва Китобутибулмансурӣ барои рушди илми тибби ҷаҳони шарқ ва аврупо саҳми зиёде гузоштааст. нахустин бор бемориҳои нағзак, сурхакон ва роҳҳои табобати онҳоро навиштааст. 28 августи соли 1963 Мартин Лютер Кинг, як фаъол ва муборизи ҳаракати баробарҳуқуқии нажодӣ, суханроние бо номи «Ман орзуе дорамро» ироа кард. муборизи ҳуқуқи баробари сиёҳпӯстону сафедпӯстон тавонист таҳаввулоте дар ҷомеа ва қонунҳои шаҳрвандии амрико ба хотири таъмини баробари ҳуқуқи ҳама аъзои ҷомеа барпо кунад, ҳарчанд эътироф мекард ки роҳи сангине дар пеш аст. соли 1968 аз дасти қотиле кушта шуд. 28 августи соли 2015 Акбари Саттор, раиси иттиҳодияи журналистони Тоҷикистон даргузашт. солҳои 1990 ибтидо ҳафтаномаи Digest Press ва ба дунболи он чархи гардунро таъсис дод.
раҳбарии эҷодии ҳафтаномаҳои вечерни душанбе, аладдин ва марду занро ба ӯҳда дошт, ки ҷавобгӯи ниёзҳои маишиву тиҷоратии ҷомеаи Тоҷикистон дар давраи пас аз ҷанги дохилӣ гардиданд. яке аз комёбтарин раҳбарони иттиҳодияи рӯзноманигорон ба шумор меравад, ки аз озодии баён дифоъ мекард. бонки миллӣ субҳи имрӯз қурби асъори хориҷиро чунин таъин кардааст: 1000 рубли русӣ баробар аст ба 119 сомонӣ, 100 евро ба 1111 сомонӣ ва 100 доллар 959 сомонӣ муқаррар шудааст. бинандагони азиз, ин қурбро бонки миллӣ муқаррар кардааст ва аз бонкҳои тиҷоратӣ фарқ мекунад. шумо барномаи навиди бомдодиро тамошо кардед. то фардо дар ҳамин вақту соат худо нигаҳдор.